Salut à tous et à toutes, j'espère que vous allez très bien. Je suis ravi de vous présenter cette vidéo dans laquelle on va expliquer des cours au niveau de niveau tronc commun et aussi pour la première année baccalauréat. Donc pour ne pas allonger dans cette vidéo, je vais vous présenter les points suivants dans lesquels on va s'intéresser. D'ailleurs, chers élèves, je vais vous expliquer en arabe pour que vous allez comprendre de quoi ça s'agit. Tout d'abord, pour commencer, on va parler de types de textes et comment les identifier, même si vous n'arrivez pas à comprendre certains textes. Donc, on va passer par la suite aux valeurs de temps verbaux, à savoir le présent. On va commencer par le présent, puis le passé simple, et ensuite on va s'intéresser sur l'imparfait et le futur simple finalement. Au suivant, on va parler comment caractériser un nom, c'est-à-dire qu'on va voir les différents procédés pour caractériser un nom. Et bien évidemment, chers élèves, on va comprendre certaines figures de style. Et enfin, on va terminer cette modeste explication par les trois types de vocalisation. Et finalement, j'espère que cette modeste vidéo va être utile pour vous tous. Alors, je vous souhaite une agréable regard. نبداو les types de texte. أول texte عندنا donc le texte narratif. Donc غنبداو la fonction ديالو اللي هي الوظيفة ديالو زعما في النص. الوظيفة ديالو شنو هي؟ هو انه تيغاكونتي واحد ليستوار او بيان دي زيفينمون ايماجينير او بيان ريال ولا دوكيومونتير، يعني انه تيحكي لنا واحد القصة، واحد ليستوار او بيان واحد شي احداث اللي هما ايماجينير يعني خياليين، وممكن انه يكونوا واقعيين ولا يعني وثائقيين. لي طون فيربو تلقاو لو باسي سامبل. وهذا لو باسي سامبل تيستعملو لو ناراتور ou bien تيستعملو l'auteur باش pour des actions soudaines et achevées. D'accord. Et aussi on a l'imparfait pour des actions indéterminées، يعني ماشي هنا تلقاو l'imparfait ما تيستعملوش الكاتب باش انه يوصف لينا. وعندنا عاوتاني لو بريزون تيستعملوا السريد هنايا باش يناغي لينا، باش يحكي لينا واحد الحكايه بحال واقع دابا. بالنسبه لي برينسيبو ماركور تلقاو اولا لي برونو بيرسونيل اللي هي جو او ان نو او ال du féminin, elle du pluriel masculin et elle du féminin pluriel. صافي مزيان. المهم غير تنشوفوا هادي في التكست تنعرفوا ديجا بلي راه سي ان تكست ناراتيف. نورمال تتكون في التكست ناراتيف وتتكون في التكست ديسكريبتيف. هاد الماركور راه ديما تيكون في التكست ناراتيف وتيكون في التكست ديسكريبتيف. ندوزو للثاني ماركور ولا الثاني انديس، يعني ثاني انديس باش نعرفوا ان هاد التكست راه هو ناراتيف. تلقاو واحد لو ناراتور كي راكونت ليستوار، تلقاو واحد الراوي، واحد السريد اللي تيعاود لينا ديك القصه. ضروري تكون في التكست ناراتيف ديما تيكون عندنا لو ناراتور. عندنا اوسي دي بيرسوناج، يعني في التكست ناراتيف ديما تيكونوا فيها دي بيرسوناج، يعني شخصيات، يعني اما تيكونوا دي بيرسوناج برينسيبaux ou bien des personnages secondaires. Et bien quatrièmement, on a des événements et aussi des actions, des أحداث ولا وقائع et des péripéties situées dans un lieu et dans un temps. وتلقاو عاوتاني يعني des péripéties ce sont des aventures، يعني مغامرات ولا الأحداث ولا الوقائع اللي داز من هذاك لو هيرو ولا دوك لي بيرسوناج برينسيبaux باش انهم يوصلوا لنا واحد السيتياسيون فينال. وهاد لي بيريبيسي يعني تيقول لك فين طرا هاد الحدث، امتى طرا، هادو تسماو دي زانديكاتور سباسيو تمبوريل، يعني لو ليو اي لو طون. و لا بريزونس دو روبير كرونولوجيك، يعني تلقاو في النص، يعني تلقاو في النص دوك الكلمات ولا تلقاو دوك احداث يعني متتاليه، يعني واحد تابع الاخر، يعني حدث تابع الاخر. هادو تسموا دي روبير كرونولوجيك، يعني احداث متزامنه، يعني كل حدث واقع في بلاصتو في لو طون ديالو. وعندنا اخر حاجه اللي هي الشيما نيغاتيف. دونك
في اي تكست ناراتيف تلقاو لو شيما ناراتيف حاضره ضروري هذه تتكون. داكوغ. وندوزو دابا التكست ديسكريبتيف. بالنسبه للتكست ديسكريبتيف تلقاو لا فونكسيون ديالو هو سي بور دوني دي كارactéristiques d'un être ou bien d'une chose ou bien d'un lieu et d'un personnage ou bien d'un sentiment. يعني انه لا فونكسيون الوظيفه ديال التكست ديسكريبتيف انه باش يعطينا تعطي يعني صفات ولا تعطي صفات ولا معلومات. ce sont des informations pour un être. D'accord? Et une chose, soit une idée ou bien un objet et un lieu زعما توصف لينا داك المكان كيفاش داير. اذا بيرسوناج اوسي يعني واحد الشخصيه توصفها لينا كيفاش. هذا هو التكست ديسكريبتيف. كل ما له علاقه بالوصف توصف لينا كل شيء. توصف لينا لتر سوا لا شوز سوا لو ليو سوا لو بيرسوناج سوا ان سونتيمون. غير تشوف المهم دي بوكو دي زادجيكتيف راه تلقاو راه تنعرفوا باللي راه التكست ديسكريبتيف. ندوزو دابا لي طون فيربو يعني الازمنه اللي تلقاو في التكست. تلقاو bien évidemment le passé simple c'est pour des actions soudaines et aussi achevées يعني بحال التكست ناراتيف اللي شفنا قبل. وتلقاو عاوتاني l'imparfait مي هنايا راه ما تيستعملش لو نغاتور باش انه يعاود لينا شي احداث اللي انديتيرميني ولكن تيستعملوا aussi pour la description, يعني pour décrire soit un être, soit un personnage, soit un lieu, etc. D'accord? Et aussi on a le présent, aussi pour la narration, يعني تيعاود لينا أحداث اللي واقعين تيردهم بحال واقعين دابا, etc. وندوزو عاوتاني les principaux marqueurs في التكست descriptif. les principaux marqueurs بحالهم تقريبا بحال ديال التكست الناراتيف متقاربين. تلقاو نيت les pronoms personnels اللي هما je او ان نو ال ديال singulier ال ديال féminin ال ديال pluriel masculin ou ال ديال pluriel féminin. Et aussi on a un narrateur qui narre, qui raconte l'histoire يعني واحد الراوي اللي تعاود l'histoire هادشي راه باين. Et aussi on a des personnages شخصيات des marqueurs de lieu بحال مثلا ici يعني marqueurs de lieu يعني des indices de lieu يعني دوك الكلمات اللي تيدلوا على المكان بحال ici هنا à côté de près de ailleurs au bas etc. داكوغ. près de يعني قرب ailleurs يعني حدا يعني او يعني فوق با يعني لتحت etc. La présence aussi des adjectifs. On a beaucoup des adjectifs qualificatifs bien évidemment. On a la présence des adjectifs qualificatifs يعني دوك الصفات اللي تيوصفوا يعني la fonction ديالهم هو انهم pour décrire soit les personnages ou bien d'autres choses. Et on a aussi les verbes de perception. Et on a aussi la dernière marqueur, on a une introduction et un développement et une conclusion. يعني تلقاو في التكست ديسكريبتيف ثلاثة الفقرات ولا أربعة. يعني تلقاو واحد الانتروديكسيون توصف لينا فيها داك السيتوياسيون انيسيال يعني ديك الوضعيه ديال البدايه دوك لي بيرسوناج لو ليو كيفاش دايره ليستوار. من بعد تيدوز لينا الاحداث وحتى دوك الاحداث تيوصفهم لينا يعني دوك لي بيريبيسي وحتى داك ليفينمون بيرتورباتور يعني ليفينمون اناتوندي حتى هو تيوصفو لينا. اي اون كونكلوزيون يعني تيوصف لينا واحد السيتوياسيون فينال. داكوغ. هذا كل ما يخص تكست ديسكريبتيف يعني تلقاو في النص كامل بوكو دي زادجيكتيف وبزاف ديال الوصف. غير تشوف الوصف يعني راه تكست ديسكريبتيف. ندوزو دابا التكست انجونكتيف او بيان بريسكريبتيف. راه تيتسمى انجونكتيف او بيان بريسكريبتيف راه عندهم نفس السميه. نبداو بلا فونكسيون ديالو. La fonction dialogue c'est inciter à agir d'une façon précise. يعطيك des instructions il ordonne يعني تيعطيك أوامر ولا تيجيدك يعني تيرش ولا تيورينتيك تيرشدك ولا il conseille يعني تينصحك يعني كاع داك النص اللي تتشوفو فيه دوك لي فراز ديال l'impératif ديال l'ordonnance يعني ديال ou bien ديال l'instruction. Donc راه هنا تنشوفو بلي راه سي ان تكست بريسكريبتيف ou bien injonctif.
داكوغ مزيان. يعني بحال دوك النصوص ديال ولا اللي تلقاو مثلا في اي ميديكامون، في اي دواء تلقى فيه واحد الوريقه صغيره. هذاك هو اللي تتسمى بحال هذاك تيتسمى ان تكست بريسكريبتيف. بحال هذاك ولا تلقاو مثلا في لا غوسيت، يعني لا غوسيت ديال شي غوبا، ديال شي اوكلا، يعني شي وجبه، يعني بتقاد شي وجبه تيصيفط لك شي واحد لا تتقلبي على الوصفه ديالو ولا طريقه تحضير هذيك الوجبه مثلا. بحال داك التكست راه تيتسمى ان تكست انجونكتيف او بيان ان تكست بريسكريبتيف، يعني تيرشدك، تيقول لك ها كيفاش دير، ها منين تخرج، ها منين تدخل، ايتترا. وندوزو دابا لي مود اي لي طون فيربو، يعني هادوك الازمنه او بيان دوك لي فراز او بيان دوك لي مود اللي تلقاو في هاد التكست انجونكتيف. ديما تلقاو واحد لو مود او بيان واحد لا فراز اللي هي امبيراتيف، اي اوسي اون لو مود انفينيتيف. يعني تلقاو بوكو، يعني لا بلوبار دي فيرب ما مصرفينش، ولا تلقاوهم في يعني مصرفين في لامبيراتيف او بيان في سوبجونكتيف. في داك لو مود ديال سوبجونكتيف يعني تيعطي نصائح او بيان تيغيدي ولا تي اورينتي. وتلقاو دي طون بحال لو فيتور سامبل، لو بريزون، ايتترا. يعني تلقاو دوك لي طون يعني مصرفين بزاف في الفيتور سامبل، في لافينير، في المستقبل، وفي البريزون اوسي، لحقاش داكشي تيقول لك غادي ديرو باغ لا سويت. هذا هو الوظيفه ديال التكست انجونكتيف او بيان بريسكريبتيف. وندوزو دابا لي برينسيبو ماركور. دونك اولا تلقاو دي كونساي اي دي زوردر اي دي انستركسيون. يعني في داك التكست ملي تنقراو تلقاو نصائح بزاف، ودي زوردر اوامر بزاف، اي دي انستركسيون يعني ارشادات ايتترا. On a aussi beaucoup de verbes et des phrases courtes. يعني تلقاو بزاف ديال الافعال ممكن نلقاوهم ما مصرفينش، وممكن نلقاوهم مصرفين في سواء في الانفينيتيف او بيان في الامبيراتيف او بيان حتى في السوبجونكتيف ايتترا. تلقاو دي فراز كورت يعني ما طواش بزاف، يعني دغيا تلقى بوان، تلقى فراز تتنتهي بان بوان ان بوان اكسكلاماتيف ou bien un point simple. Et on a aussi l'énumération, c'est-à-dire يعني دوك الارشادات يعني متتابعين، تيقول لك هادي ولا تيرتبهم لك، يعني دير هادي عاد هادي عاد هادي. بحال باغي يوريك مثلا في شي غوبا تيوريك كيفاش تقاد، يعني هادي اللي دير اول حاجه، هادي ديرها ثاني حاجه، ملي تالي دير هادي. بحال هكذا دابا في التكست بريسكريبتيف تلقاو بحال مثلا برومييرمون يعني اولا، اي و تلقاو ديك لا كونجونكسيون دو كورديناسيون، اي ensuite ثم enfin يعني في الاخر، يعني enfin يعني واخيرا ايتترا. بحال هادشي اللي تلقى في التكست انجونكتيف. et on a dernièrement des phrases ou bien des phrases souvent sans sujet à la forme négative. يعني تلقاو دوك لي فراز ما عندهمش سوجي، يعني تيقول لك ينصح به، فهمتيني؟ يعني تلقاو ان ديك الجمله يعني راه بحال قالتها لا بلوبار ديال الناس، يعني ينصح بان تستعمل كذا وكذا. هادو هما اللي تتسموا دي فراز سون سوجي. وفي لا فورم نيجاتيف يعني تيقول لك مثلا ينصح بان تستعمل كذا وينصح ايتترا. صافي مزيان. ندوزو دابا لي فالور دو طون. دونك بالنسبه لي فالور دو طون يعني لومبلوا او بيان لوتيليزاسيون ديال داك لو طون، يعني كيفاش علاش تيعبر. يعني فاش تقرا التكست داك لو طون، يعني داك الفيرب فاش مصرف تتشوف انت اولا فاش مصرف. ملي تتعرف مثلا راه مصرف لامبارفي ولا لاباسي سامبل، خاصك تعرف الوظيفه ديال داك لو فيرب في ديك اللحظه، يعني علاش تيصلح. داكشي اللي غنشوفو دابا. غادي نبداو بلو بروميير طون اللي هو لو بريزون. La première valeur dialogue, c'est pour l'énonciation, c'est-à-dire pour évoquer un fait qui se déroule au moment où l'on parle. يعني باش نهضروا على واحد الحدث اللي واقع دابا، يعني في اللحظه فين تنتكلموا. باغ اكزومبل ملي تنقول لك كيس كي تو في، هذاك لو فير فير يعني مصرف في لو بريزون، ولا فالور ديالو هي لو فالور ديال لينونسياسيون.
يعني واقع شي حاجة واقعة دابا. ولا تنقول لك مثلا جو جو او بيانو يا احمد فيني دو ليغ سون ليفر، يعني هذاك جو جو مصرف في البريزون، لا فالور ديالو سي بور لينونسياسيون سيتادير انه واقع في لو مومون او لون بارل. لا دوزيام فالور سي لا فالور دو لابيتود، يعني شي حاجة اللي ابيتويل، شي العادة تنديروها ديما ولكن في البريزون. دونك elle exprime un fait qui se répète، يعني تعاود لينا واحد الحدث ولا واحد الواقعة اللي habituel اللي تتعاود. نقول لك مثلا tous les étés ils partent en Tunisie، يعني ديما في الصيف تيسافروا لتونس، يعني شي حاجة اللي habituel في لو بريزون. ولا تنقول لك مثلا il se lève chaque jour à 6 heures du matin، يعني تيفيق كل يوم مع 6 ديال الصباح، كل يوم تيفيق مع 6 ديال الصباح، يعني شي حاجة اللي habituel تدار ديما. لا troisième valeur اللي هي la narration، c'est pour la narration dans le c'est-à-dire داك l'action، داك الحدث اللي واقع في لو باسي غادي يرجعوه لينا البريزون، غادي يصرفوه في البريزون، ولا فالور ديالو سي بور لا ناراسيون. علاش بور لا ناراسيون؟ حيت داك الحدث رجعناه حنا للبريزون باش نردو داك الحدث اللي واقع في لو باسي نرجعوه بحال واقع دابا، بحال واقع في لو مومون او لون بارل. دونك بالنسبه لا quatrième valeur on a c'est pour la vérité générale، c'est pour quelque chose qui est vrai، c'est-à-dire il exprime un fait qui est toujours vrai، يعني شي حاجه اللي واقعيه، شي حاجه اللي حقيقيه كلشي عارفها. نقول لك مثلا on a toujours besoin d'un plus petit que soi، مثلا نقول لك مثلا la terre tourne autour du soleil sur elle-même، نقول لك مثلا الارض تدور حول الشمس، يعني شي حاجه اللي عارفينها كاملين. et on a aussi pour la description c'est-à-dire essayer à décrire، يعني ممكن اننا نوصفوا شي حاجه اللي واقعه في البريزون سي pour décrire. d'accord. ندوزو دابا l'imparfait. دونك بالنسبه l'imparfait عندنا حتى هو 4 valeurs. بالنسبه لا valeur الاولى la première valeur c'est pour l'action، c'est pour une action secondaire، c'est-à-dire les actions qui ne font pas avancer l'histoire، يعني دوك الاحداث اللي ما تيسرعوش لينا الاحداث ديال القصه. d'accord. عندنا عاوتاني la deuxième valeur c'est pour une action inachevée، c'est-à-dire qui n'est pas terminée au moment de l'histoire، يعني واحد الحدث اللي غير منتهي، يعني ما سالاش، يعني مازال يعني طويل داك الحدث. d'accord. يعني مثلا تنقول لك il régnait depuis 20 ans، il régnait depuis 20 ans. donc à ce moment là يعني مازال تيغني لينا. d'accord. يعني مازال il est encore régné. donc بالنسبة la troisième valeur تلقاو c'est pour deux actions simultanées، يعني واحد جوج أحداث اللي واقعين في نفس الوقت، يعني واقعين في نفس الوقت au passé، في le passé. تنقول لك مثلا il déjeunait et préparait sa réunion، يعني تيتغدى وتيبريباري، يعني تيوجد الاجتماع ديالو. il déjeunait et préparait sa réunion، يعني il fait les deux en même temps، يعني deux actions qui se réalisent en même temps. et on a aussi également c'est pour une action répétée، يعني واحد الحاجة اللي habituelle، واحد الحاجة اللي تتعاود ديما في le passé. d'accord. تنقول لك مثلا quand j'étais petit je prenais le bus de 7h30، يعني فاش كنت صغير ديما كنت ناخذ ولا ديما كنت نشد الطوبيس مع 7، يعني je prends cet autobus régulièrement. d'accord. ندوزو دابا pour ce qui concerne le passé simple. بالنسبة لو passé simple تلقاو تا هو هادو 4 valeurs. تلقاو la première valeur هي c'est pour les actions principales، c'est-à-dire la narration raconte des actions principales qui font avancer l'histoire. شفنا في الأول أن l'imparfait qui ne font pas avancer l'histoire، يعني شي حاجة اللي مازال واقعة، يعني شي حاجة اللي طويلة، يعني ما سالتش دغيا. ولكن هاد لي زاكسيون برينسيبال يعني سي كي فون افونسي ليستوار، يعني دغيا تيسرعوا القصه دغيا باش يدوزوا لحوايج اخرين. هادو هما لي زاكسيون برينسيبال.
La valeur tania, c'est pour une action achevée, c'est-à-dire les actions, donc les actions اللي واقعين في le passé sont terminées يعني سالوا دغيا يعني délimité صافي سالا انتهت لهم الصلاحية كما تنقولوا واقعين في الباسي صافي سالوا في الباسي. عندنا ثاني troisième valeur اللي هي c'est pour une action brève ou bien soudain يعني واحد l'action اللي مختصرة ولا مفاجئة c'est un événement inattendu يعني واحد الحدث غير متوقع. تنقول لك مثلا il marchait dans la forêt quand soudain il s'arrêta. Il marchait dans la forêt quand soudain il s'arrêta. D'accord? On a aussi pour des actions successives, c'est-à-dire actions qui se réalisent l'un après l'autre. D'accord? ندوزو دابا لو فيتور سامبل. بالنسبه لو فيتور سامبل تلقاو لا بروميير فالور ديالو اللي هي pour une action à l'avenir, c'est-à-dire une action qui se réalise au futur à l'avenir يعني واحد لاكسيون اللي غادي توقع لينا في المستقبل. هادي راه باينه دونك هادي راه اول غير تشوف الفيتور تعرف انت لا بروميير فالور ديالو هي سي une action à l'avenir شي حاجه اللي غتوقع في المستقبل. بالنسبة لا فالور الثانية اللي هي ان فيتور هيستوريك يعني واحد المستقبل اللي تاريخي يعني ممكن تلقى في ان استوار اللي هي قديمة تلقى فيها الاستعمال ديال الفيتور سامبل. وها الوظيفة ديالو سي بور لا فيتور بيان لو فيتور هيستوريك. Il s'agit d'un emploi particulier de futur qui présente une action à venir à partir d'un moment du passé. يعني الاستعمال ديالو خاص يعني تيكون يعني الكاتب فاش كان تيحكي يعني تيحكي شي حوايج غادي يوقعوا في المستقبل وحنا ديجا تجاوزنا دوك الاوقات وديجا طراو دوك الاحداث دونك تتسمى فيتور هيستوريك. داكوغ. عندنا ثاني لا troisième valeur اللي هي بور une action habituelle au futur يعني كيما تنشوف في الازمنه الاخرين ضروري تتكون واحد لاكسيون habituelle يا اما في او بريزون يا اما في او باسي يا اما au futur يعني un événement qui se répète dans l'avenir. D'accord. تنقول لك مثلا à partir d'aujourd'hui j'irai à l'école à vélo يعني انطلاقا يعني من الان فصاعدا غادي نمشي للمدرسه على البيكالا يعني ما نبقاش نمشي على ابيي غادي نبقى نمشي على بيكالا. D'accord. Et la dernière valeur c'est une valeur injonctive, c'est-à-dire pour donner un ordre ou bien une interdiction ou bien un conseil ou bien des instructions يعني لا فالور ديالو انجونكتيف. علاش انجونكتيف؟ لحقاش تلقاو لوردر يعني تلقاو الامر تلقاو الانترديكسيون يعني il est interdit de faire cela il est interdit il est conseillé de faire cela يعني تلقاو النصائح والارشادات والاوامر وهذا تسمى une valeur injonctive. داكور. هذا هو كل ما يخص les valeurs du temps. Nous d'abord la caractérisation. Donc, pour ce qui concerne la caractérisation, la caractérisation c'est caractériser un nom. يعني تنوصف واحد الاسم c'est celui attribué une ou plusieurs caractéristiques précises afin de le rendre plus clair. Et ce à l'aide de plusieurs procédés grammaticaux. يعني ان هذاك الاسم تنوصفه ولا تنعطيو des informations précises ou bien des caractéristiques précises باش نزيدو نوضحوه مزيان. وهذا الشيء تنديروه يعني بالمساعدة ديال العديد من الوسائل ديال لا غرامير. داكوغ. ولا بروميير بروسيدي تلقاو لادجيكتيف كاليفيكاتيف يعني هذاك الكلمة اللي تتوصف لينا وتلقاو لي تيب ديال هاد البروسيدي تلقاو برومييرمون ان ادجيكتيف كاليفيكاتيف ايبيتيت هذا لا فونكسيون ديالو يعني تلقاو ايبيتيت. وكيفاش نعرفوا حنا باللي ايبيتيت يعني ديما تلقاو ديك الكلمه اللي تتوصف لو نو تتكون مناسقه معاه يعني جوكستابوزي او نو يعني ملاصقه مع داك الاسم اللي تيوصف ويا اما يكون افون يا اما يكون ابري لو نو يعني ديريكتومون بلاسي افون soit avant ou bien après le nom. Par exemple, un petit garçon تلقاو ديك فين هو لو نو هنا تلقاو لو غارسون هو لو نو او بوتي هو لادجيكتيف دونك حتى حاجه ما تتفرق بين لو نو و لو بوتي او بوتي باردون. دونك هذا تسمى ان ادجيكتيف كاليفيكاتيف
épithète. Deuxième exemple, c'est une histoire drôle. Une histoire drôle. Donc le nom هو l'histoire. Le nom هو l'histoire. و l'adjectif اللي هو drôle. دونك بالنسبه لهذا تلقاو ما كاين حتى شي حاجه تفرقهم. دونك سي ان ادجيكتيف كاليفيكاتيف ايبيتيت. ندوزو لا فونكسيون الثانيه هي l'adjectif كاليفيكاتيف اتريبيو، سيتادير تلقاو ان داك l'adjectif و لو نون مفارقينهم ولا مفارق بيناتهم واحد الفيرب تيتسمى فيرب ديتا، سواء تيكون فيرب اتر او بيان دوطرو فيرب ديتا، يعني افعال ديال الحاله. يعني غير تتلقى انت واحد الفيرب واخا ما تفهمت حتى شي حاجه تتلقى واحد الفيرب قدام، يعني تيفرق لينا ما بين الاسم والصفه والصفه ديالو بيان ايتترا. دونك هذاك تيتسمى adjectif qualificatif attribut. باغ اكزومبل تنقول لك ce tableau est magnifique. ce tableau est magnifique. دونك لو نو هو لو تابلو و magnifique هو l'adjectif. وكاين واحد لو فيرب ديتا بيناتهم، واحد لو فيرب اتر بالاحمر، يعني تيتسمى adjectif qualificatif attribut. دوزيام اكزومبل la mer paraît calme. La mer paraît calme. Donc le nom هو la mer و calme هو l'adjectif. او كاين واحد لو فيرب paraît اللي تيفرق لينا ما بين l'adjectif calme وما بين لو نون la mer. Donc هذا تيتسمى adjectif qualificatif attribut. Donc la dernière fonction اللي هي un adjectif qualificatif apposé ou bien détaché, c'est-à-dire séparé du nom par une virgule. شفنا هذاك attribut تيفرق لينا هذاك الفيرب ديتا تيفرق لينا ما بين لو نون و l'adjectif، ولكن ابوزي تلقاو عوض لا نلقاو لو فيرب تلقاو اون فيرغول، يعني فاصله. بحال مثلا تلقاو في هذا ليكزومبل فاتيغي سي توم. فاتيغي سي توم. فاتيغي هو l'adjectif و لوم هو لو نون، وكاينه واحد الفاصله ما بيناتهم، يعني ما بين l'adjectif وما بين لو نون. دونك هذا تيتسمى ان adjectif qualificatif apposé. دونك هذا بالنسبة l'adjectif qualificatif. بالنسبة notre procédé عندنا le complément de nom. Le complément de nom هو ديما تيكون présenté ou bien ديما il est introduit par une préposition. ديما تيكون introduit par une préposition, soit à, soit de, soit dit, soit on, soit sans, etc. المهم تتكون واحد la préposition ما بينه وما بين le nom, etc. Par exemple, les habitants de l'immeuble s'entendent bien. Donc, le nom هو les habitants et le complément de nom هو l'immeuble. Donc, كاينه واحد la préposition قبل داك لو نون او بيان داك لو كومبليمون دو نون اللي هو لي موبل، كاين واحد لا بريبوزيسيون قبل منه. دونك لي موبل هو تيكمل، يعني تيكمل لينا لو سونس ديال لو نون هابيتون. ان اوتر اكزومبل تنشوفوا لا بورت اون بوا. كاينه لا بورت هو لو نون، او بوا هو ان اوتر نون، يعني واحد لو كومبليمون دو نون اللي تيكمل لينا ان اوتر نون اللي هو لا بورت. Donc, il y a la préposition entre le nom porte et le nom bois, etc. Et on va passer maintenant à notre procédé, c'est celle d'une subordonnée relative. Donc, la subordonnée relative, c'est une préposition qui complète un nom, ou bien appelé aussi un antécédent, et elle est précédée par un pronom relatif, soit qui, que, dont, au. Donc, ان هاد لا سيبوردوني ريلاتيف هي واحد لا فراز وهي واحد لا بروبوزيسيون، ماشي بريبوزيسيون، لا بروبوزيسيون يعني واحد الجمله، واحد العباره اللي تتكمل لينا واحد الاسم. يعني مثلا يعني دابا هنايا تنعطيو واحد الجمله كبيره، هذيك الجمله الكبيره تتوصف لينا ولا تعطينا معلومات على داك لو نو. نقول لك مثلا، نقول لك لا فام كي ا دي شوفو نوار c'est ma sœur par exemple. يعني ان كي ا دي شوفو نوار يعني واحد، يعني بحال لازم توضح ليك لون اكثر، يعني باش يعني بحال بغيت بحال قلت لك مثلا شتي ديك المراه اللي عندها الشعر كحل راه هي اختي، يعني بحال اللي عندها الشعر كحل هي ديك سوبوردوني ريلاتيف. très bien. دونك غير تشوف لا فراز راه كاينه كي ولا كو ولا دون ولا او، دونك راه il s'agit tout simplement pas d'une subordonnée relative. دونك بالنسبه لكي راه تترومبلاسي لينا لو سوجي، بالنسبه لك تترومبلاسي لينا لو سي او تي، سي ان كومبليمون دوبجي ديريكت،
et dans t'as remplacé na COI. Et finalement, t'as remplacé à la fois le temps et le lieu. Et dans l'exemple, elle arrose l'arbre qu'il a planté il y a des ans. Elle arrose l'arbre qu'elle a planté il y a des ans. Donc, elle arrose un verbe. L'arbre, c'est un nom. تتسمى aussi l'antécédent. Très bien. وكاين عندنا تماك واحد qui n'est que. كاينه واحد que. D'accord. وكاينه il a planté il y a des ans. Il a planté il y a des ans. هذيك هي تتسمى subordonnée relative. C'est-à-dire, il complète l'antécédent l'arbre. Très bien. هذا بخصوص la caractérisation. Donc, نعاود. عندنا trois procédés pour caractériser un nom. La première, c'est l'adjectif qualificatif. La deuxième, c'est le complément de nom. Et la troisième, la subordonnée relative. Donc, on va passer maintenant aux figures de style. Donc, la première figure de style, ou la comparaison, c'est tout simplement rapprocher deux éléments, l'un comparé et l'autre comparant. Comparant à l'aide d'un outil grammatical, comme par exemple le mot comme, ou bien l'outil comme, aussi que, moins que, plus que, autant que, semblable à, tel que, pareil à, etc. Moi, هاد لا كومباريزون هي تو سامبلومون يا اما تنقولوا يا اما التشبيه ولا المقارنه. التشبيه والمقارنه نقولهم بجوج. دونك سي رابروشي دو زيليمون يعني تنوصفوا ولا تنقارنوا جوج العناصر. الواحد تيتسمى الكومباري اللي هو المشبه، الكومبارون المشبه به. على d'un outil grammatical يعني مساعدة ديال واحد الأداة grammatical اللي هما كاينين عندنا comme aussi que moins que plus que. comme تتعني مثل aussi que تتعني أيضا moins que تتعني أقل من plus que يعني أكثر من autant que يعني تتعني égal de c'est-à-dire جات من légalement égalité يعني متساوي مع والسمبلابل يعني تيشبه لشي حاجة تيشبه لشي حاجة تيل كو تتعني ك. نقولك مثلا هذاك لو سون وين داك الحرف الكاف في اللغة العربية etc. اي باغاي ا هي تتعني لنا تيبان بحال. Donc, par l'exemple, ses yeux sont bleus comme le ciel. Donc, ses yeux, c'est le comparé. Comme, c'est le ti. Et le ciel, c'est le comparant. Très bien. Donc, retchouf la phrase rakina comme ou là, ou c'est que là, les outils grammaticaux. Donc, là, c'est tout simplement, il s'agit de la comparaison. Donc il يطلب منك تخرج ليه لو كومباري لو كومبارون. دونك الكومباري هو هذاك الشيء، هو هذاك الانسان ولا هذاك الشيء اللي تنشبهه يعني المشبه، والكومبارون هو داك الشيء باش شبهناه، يعني داك الشيء باش شبهناه وتتكون بيناتهم واحد لوتي غراماتيكال اللي هي كوم ولا اتسيتيرا. ندوزو دابا لا ميتافور. لا ميتافور بحال لا كومباريزون، غير هاد لا ميتافور ما تتكونش فيها واحد لوتي غراماتيكال. دونك en français c'est aussi rapprocher deux éléments, l'un comparé l'autre comparant mais sans outil grammatical. دونك حتى هي تتشبه لينا جوج الحوايج. الاول تيتسمى الكومباري اللي هو المشبه، والثاني المشبه به، ولكن ما تتكونش عندنا واحد لوتي غراماتيكال. دونك في هاد ليكزامبل اللي عندنا un gros surpont de fumée noire. Un gros surpont de fumée noire. Donc le comparé اللي هو un gros surpont والfumée noire اللي هي الكومبارون. Très bien. Donc في l'outil grammatical راه ما كايناش، il y en a pas. On va passer maintenant à la personnification. La personnification, c'est attribuer des caractéristiques humaines à un objet inanimé pour le rendre vivant. Donc هو ملي تنعطي دي كاليتي humain يعني تنعطي شي صفات إنسانية لواحد لوبجي، يعني واحد الشيء جامد بحال لو طابلو لا طابل لا فونيتر لا بورت etc.
يعني واحد لوبجي يعني شي حاجه اللي جامده ما تتحركش بور لو روندر فيفون يعني باش ان داك لوبجي نردو بحال هو اللي عايش يعني بحال هو انسان. دونك بحال هاد ليكزومبل اللي عندنا هنايا لو سولاي فوا نيتر et mourir la rose. Le soleil voit naître et mourir la rose. Donc le soleil et la rose sont des objets inanimés et naître et mourir sont des caractéristiques humaines. Donc هنايا le soleil هي الشمس et la rose هي الوردة. Donc هادو راه ماشي ce sont des objets, ce sont des objets inanimés يعني راه ماشي انسان. ما يمكنش يموتوا هادو ما يمكنش يحياو. Naître et mourir sont des caractéristiques humaines. On va passer maintenant à l'hyperbole. L'hyperbole, c'est tout simplement consiste à exagérer. Il donne du relief pour mettre en valeur une idée ou bien un sentiment. Donc c'est tout simplement l'hyperbole, c'est هو ملي تنبالغوا في شي حاجة. ملي تنزيدو فيه كما تنقولوا بالدارجه يعني يهضر معاك واحد ولكن تيزيد في الهضره يعني تيبالغ بزاف. هذا هي l'hyperbole tout simplement. يعني il donne du relief pour mettre en valeur une idée. يعني تنحاولوا نزيدوا ولا تنحاولوا نصبغوا كما تنقولوا تنحاولوا نصبغوا الهضره ديالو ولا نزيدوا فيه ولا نبالغوا باش ناثروا في هذاك اللي تنهضروا معاه. او بيان باش نحسوه بواحد السونتيمون. يعني تنقول ليه مثلا او جو تاتوند بوندون ان موا يعني كنت نتسناك هادي دابا شهر. يعني راه ما يمكنش شي واحد اللي يتسنى شهر. يعني كنتي ليه ديك الشهر غير باش يعني باش تخلي حتى هو يحس بداك الشعور اللي كنتي ديجا انت حسيتي به فاش كنتي تتسناه. دونك في هاد ليكزومبل اللي عندنا افيك ان كو il a tué 60 personnes. Avec un coup, il a tué 60 personnes. Donc في هاد ليكزومبل تلقاو افيك ان كو يعني بضربه وحده قتل 60 شخص. بضربه وحده قتل 60 شخص. دونك راه ما يمكنش. دونك الانسان العادي الا ضربه وحده راه ما يمكنش يقتل 60. دونك في ليكزومبل الثاني je meurs de faim. je meurs de faim هو هذاك لو فيرب mourir هو الموت. يعني قلت لك ميتو جوعا. دو فان هي جوع. مت بالجوع. تنقول لك انا مت بالجوع ولا جو مور دو سواف انا مت بالعطش تنقولوها. دونك راه ما يمكنش ان داك الجوع ولا داك العطش انه يقتلنا. دونك غا تنقولوها جو مور دو فان يعني ما يمكنش. دونك c'est tout simplement une exagération, une hyperbole. On va passer maintenant à l'antithèse. L'antithèse se compose de deux éléments, l'anté, c'est-à-dire contre, la préfixe anté, c'est-à-dire contre, et on a thèse, c'est-à-dire la parole ou bien quelque chose qui dit. Donc, c'est la présence de deux termes opposés dans une même phrase. C'est la présence de deux termes opposés dans une même phrase. يعني الحضور يعني التواجد يعني ديال جوج عبارات ولا جوج كلمات متضادين ولا متناقضين كي سون كونتر دون اون ميم فراز يعني في جمله واحده. دونك في هاد ليكزومبل اللي عندنا في هاد لا فراز دونك ديما لا فراز راه تتبدا بالماجيسكول وتتسالي بالبوان سواء بالبوان نورمال ولا بالبوان دانتيروغاسيون ولا بالبوان ديكسكلاماسيون. دونك ثلاثه الحوايج. دونك نتوما تتقلبوا في لا فراز الا شفتوا دو مون كي سون اوبوزي ولكن خاصهم يكونوا مباعدين يعني سون سيباري يعني s'éloigner. فهاد l'exemple la navire était noire mais la voile était blanche. La navire était noire mais la voile était blanche. Donc عندنا هنايا deux éléments اللي هو noir et blanche ce sont deux mots opposés يعني deux termes opposés يعني جوج كلمات متناقضين. يعني الكحل ماشي هو الابيض. Donc noir et blanche sont deux termes opposés dans une même phrase tout simplement. On va passer maintenant à l'oxymore. Donc faites attention, on dit l'oxymore avec un S, c'est pas un Z. On ne dit pas l'oxymore, on dit l'oxymore. Ce sont deux mots aussi, ce sont deux mots opposés l'un à côté de l'autre. Donc l'oxymore بحال l'antithèse. بحال l'antithèse غير هو هادوك جوج كلمات اللي متناقضين راه تيكونوا لا اكوتي دو لوتر يعني واحد حدا الاخر ملاصقين. يعني une obscure clarté
يعني واحد الظلمة واضحة، الظلمة واضحة. Donc l'obscur et clarté sont deux termes opposés mais ils sont juxtaposés, c'est-à-dire l'un à côté de l'autre، يعني واحد حدا الآخر. هذا فيما يخص les figures de style. Donc بالنسبة لا فوكاليزاسيون، لا فوكاليزاسيون هي الرؤية السردية. دونك نبداو لو بروميير تيب اللي هو ولا لا بروميير فوكاليزاسيون ou bien le premier point de vue اللي هي لا فوكاليزاسيون انترن. تنشوفو في الديفينيسيون ديالها يعني اشنو تنقصدو بهاد الفوكاليزاسيون، بهاد الرؤية الداخلية interne. On parle de focalisation interne lorsque le point de vue de narrateur est à l'intérieur d'un des personnages. يعني تيقول لك تنهضروا على هاد الفوكاليزاسيون ملي الرؤية ديال السارد لو بوين دو في دو ناراتور تواجد في الداخل ديال القصة ولا الداخل ديال شي واحد من دوك لي بيرسوناج. هذه هي الرؤية ديالو، يعني على الانتيريور. ديما تيكون لو ناراتور على الانتيريور في ليستوار، سواء على ظهر واحد البيرسوناج واحد اخر ولا براسو. يعني تنلقاو في سميتو في لي كارactéristiques بيان لي ماركور لي برينسيبال ماركور في هاد لا فوكاليزاسيون انترن. دونك قلنا ليوتيليزاسيون دو برونون بيرسونيل اللي هو جو، نو، مو، موا، نوتر اتسيتيرا. يعني تلقاو غالبا هاد لي برونون بيرسونيل حاضرين في داك التكست اللي تعطات لينا. دوزيام شوز اللي هو لومبلوا دو طون دو باسي سامبل اي دو لامبارفي، يعني الاستعمال ديال الزمن ديال الماضي البسيط وديال لامبارفي، يعني واحد الزمن ديال الوصف. وتلقاو عاوتاني لو ناراتور تعرف لي بونسي سي بونسي اي سي بيرسيبسيون، يعني عارف هو الافكار ديالو، عارف هو التأويلات ديالو، سو كيل فوا اونطوند سون اتسيتيرا. يعني داكشي اللي تيشوف وداكشي اللي تيسمع وداكشي اللي تيحس به كاع داكشي عارفو، سواء على داك البيرسوناج اللي هو تيعاود عليه ولا على راسو الا كان داخل في ليستوار. دونك هنايا لو ناراتور الي ايغال او بيرسوناج، سيتادير هذاك لو سامبول ايغال تيعني لينا لو سافوار، يعني لو سافوار داك الرمز داك لو سامبول تيعني لنا لو سافوار، يعني شكون اللي عارف اكثر، واش لو ناراتور ولا البيرسوناج، واش الراوي ولا الشخصيه ديال النص. يعني هنايا تلقاو ان بجوجهم عندهم نفس المعرفه في ديك القصه. علاش؟ لحقاش حتى الناراتور يعني بجوجهم راه داخلين في القصه، بجوجهم راه سوسون دي بيرسوناج. هذه هي لا فوكاليزاسيون انترن تو سامبلومون. بالنسبه لا فوكاليزاسيون اكسترن هي العكس ديال انترن. الا قلنا لا فوكاليزاسيون انترن لو ناراتور se situe à l'intérieur de l'histoire, donc fad externe l'axe se situe à l'extérieur de l'histoire. Donc comment l'identifier alors? تلقاو في هاد التكست اللي فيها لا فوكاليزاسيون اكسترن، la première des choses اللي هو لا فوكال ou bien la description. La description يعني تلقاو tout simplement beaucoup des adjectifs qualificatifs، يعني بزاف ديال الصفات ديال الوصف. L'emploi du temps de l'imparfait c'est pour décrire، يعني هنايا ملي تيوظف لينا السارد هذاك l'imparfait c'est pour décrire، يعني باش يوصف لينا داكشي اللي تيشوف. On a aussi l'utilisation du pronom personnel elle, de masculin singulier, elle du masculin pluriel, et elle de féminin singulier, et elle de féminin pluriel. Donc, هادو هما اللي تيكونوا عندنا في la focalisation externe. Donc, le savoir entre le narrateur et le personnage دابا تلقاو ان le personnage تعرف كتر على ديك القصة كتر من داك لو ناراتور. دونك لو بيرسوناج حاضر في ديك القصه ولكن لو ناراتور لا، هو غير تيعاود لينا داكشي اللي شاف، سو كيل فوا بحال واحد الكاميرا يعني تتصور لينا داكشي. كيما يعني الكاميرا ما تتعرف والو، هي تتصور صافي، هو الدور ديالها بحال هكذا لو ناراتور في هاد لا فوكاليزاسيون اكسترن. دونك بالنسبه ديرنيير دي شوز اللي هو لا فوكاليزاسيون zéro وتتسمعوا تاني omnisciente. Donc في définition ديالها on parle de focalisation zéro ou bien omnisciente lorsque le point de vue n'est
placé nulle part en particulier. Le narrateur a un statut externe à l'histoire. Donc, fait de la focalisation 0, le narrateur ما حاضرش في التكست ولا ما حاضرش في ديك l'histoire ولكن عارف ديك القصة كاملة يعني من أ تا لزد يعني عارفها كاملة اشنو غادي يوقع من الباسي حتى الفيتور لو بريزون كلشي تعرفو على لي بيرسوناج ولا لي زيفينمون و لي سونتيمون كلشي تعرفو يعني بحال واحد لو ديو يعني عندو واحد لو فيو ديال لو ديو النظرة إلهية. دونك لا فوكاليزاسيون زيرو تتسمى عاوتاني اومنيسيونت يعني أنه إل سيتو اومني تتعني اومني تتعني تو وسيون تتعني جات من لو سافوار يعني إل سيتو لورسكو يعني ملي لو بوين دو في ملي الرؤية يعني ملي الرؤية تتواجد في كل مكان يعني أنها أن لو ناراتور تعرف كل شيء يعني من الباسي حتى للفيتور. دونك عندو واحد الستاتيو اكسترن في ليستوار ولكن راه تعرف عليها كل شيء عارف اشنو غادي يوقع بالضبط. Donc comment l'identifier? Le narrateur est à l'extérieur de l'histoire mais il connaît les pensées des personnages ainsi que leur passé, présent et leur futur. Donc أن هذا السارد ولا هذا الراوي راه كاين هو في الخارج ديال القصة ولكن راه عارف هو الأفكار ديال الشخصيات يعني اشنو تيدور ليهم في راسهم تعرف عاوتاني الماضي ديالهم تعرف البريزون ديالهم والفيتور ديالهم يعني الماضي والحاضر وحتى المستقبل ديالهم عارفو يعني شنو اللي يوقع لهم باغ لا سويت. Donc on a aussi l'utilisation du pronom personnel elle بحال externe نلقاو elle du masculin singulier elle de masculin pluriel et elle de féminin singulier et elle de féminin pluriel. Et on a dernière des choses les le passé simple et le plus que parfait et aussi bien évidemment l'imparfait. Donc تنلقاو هاد les trois temps يعني غالبين في l'histoire. وننتقلو دابا لو سافوار ديال لو ناراتور اي لو بيرسوناج. دونك دايما هنا تلقاو لو ناراتور عارف كتر على البيرسوناج لحقاش البيرسوناج راه ممكن انه ما يعرفش الفيتور ديالو ما يمكنش انه يعرف اشنو غادي يطرى ليه باغ لا سويت ولكن لو ناراتور هنايا تيكون عارف اشنو غادي يطرى ليه لحقاش لو ناراتور هنايا بحال واحد عندو لو فيو ديال الاله يعني تعرف كل شيء تعلم الغيب. هذا بخصوص لي 3 فوكاليزاسيون.